باب دوستی ءِ سرا پاکستان ءُ افغان شہریانی پادانی روگ ءُ آہگ بحال ایں۔ گوستگیں سئے روچ ءَ چہ روگ ءُ آہگ ءِ بندش ءَ پد باب دوستی آمد ءُ رفت بحال بوتگ۔ لیویز حکام ءِ ردا چمن انتظامیہ، آل پارٹیز ءُ ٹریڈ یونینز ءِ نیام ءَ دیوان ءَ افغان حکام ءَ چہ رابطہ ءَ پد باب دوستی ءِ سرا 31 اکتوبر ءَ داں روگ ءُ آہگ ءِ طے بوتگیں شرطانی نرمی ءِ فیصلہ کنگ بیتگ۔ لیویز حکام ءِ گوشگ ایں اسپن بولدک ءُ چمن ءِ شہریاں تذکرہ ءُ شناختی کارڈ ءِ سرا روگ ءُ آہگ ءِ اجازت دیگ بیت۔ باب دوستی ءِ سرا پاکستان ءُ افغان شہریانی پادانی روگ ءُ آہگ بحال ایں۔ گوستگیں سئے روچ ءَ چہ روگ ءُ آہگ ءِ بندش ءَ پد باب دوستی آمد ءُ رفت بحال بوتگ۔ لیویز حکام ءِ ردا چمن انتظامیہ، آل پارٹیز ءُ ٹریڈ یونینز ءِ نیام ءَ دیوان ءَ افغان حکام ءَ چہ رابطہ ءَ پد باب دوستی ءِ سرا 31 اکتوبر ءَ داں روگ ءُ آہگ ءِ طے بوتگیں شرطانی نرمی ءِ فیصلہ کنگ بیتگ۔ لیویز حکام ءِ گوشگ ایں اسپن بولدک ءُ چمن ءِ شہریاں تذکرہ ءُ شناختی کارڈ ءِ سرا روگ ءُ آہگ ءِ اجازت دیگ بیت۔